۽ هاڻي آئون گذارش ڪندس محترم علي روشن شيخ کي ته هو اچي ۽ پنهنجي شاعري ٻڌائي. منهن تي نقاب سان نه ايندي ڪر. منهن تي نقاب سان نه ايندي ڪر، ايڏو حجاب سان نه ايندي ڪر. منهن تي نقاب سان نه ايندي ڪر. مزاحيه آ ڇا؟ ايڏو حجاب سان نه ايندي ڪر. جي اچڻو اٿئي ته اڪيلو اچي مل باقي ڀاء گلاب سان نه ايندي ڪر. پنهنجي چوٽيء ۾ گل نه وجهه، پنهنجي چوٽيء ۾ گل نه وجهه، ماڻهن ۾ ايڏو هل نه وجهه، 107 جي ڪارروائي ٿي ويندئي سهڻي، امن ۾ خلل نه وجهه. واه سائين واه. توهان کي علي روشن به پنهنجا قطعا ٻڌائي ويو پر ان هڪڙي قطعي ۾ اهو ٻڌائي ويو ته هو پوليس وارو به آهي. اسان پهرين ئي اعلان ڪيو ته پوليس وارو آهي سو هاڻي محبت کي به اڪلائڻ جي پويان آهين محبت کي به اڪلائڻ جي پويان آهين پر مون کي به پرچائڻ جي پويان آهين ڇا لاء واٽ جهلي تون بيٺي واجهائين ٿي ڇا لاء تارا ترسائڻ جي پويان آهين. انهن خوبصورت سٽن جي سرجڻهار اقبال رند کي گذارش آهي ته هو اچي ۽ توهان کي پنهنجي خوبصورت شاعري ٻڌائي. هڪڙو غزل آهي ان جا ڪجهه شعر آهن. ويراڳن جيئن وسڻو آهي. ويراڳن جيئن وسڻو آهي وسندو ويندو. من جو تجلو پسڻو آهي وسندو ويندو. ويراڳن جيئن وسڻو آهي وسندو ويندو. من جو تجلو پسڻو آهي وسندو ويندو. انڊلٺ ڪهڙو هن جي اک ۾ پئجي ويندي. انڊلٺ ڪهڙو هن جي اک ۾ پئجي ويندي. کيوڻين کي ڇا کسڻو آهي وسندو ويندو. انڊلٺ ڪهڙو هن جي اک ۾ پئجي ويندي. کيوڻين کي ڇا کسڻو آهي وسندو ويندو. ڇم ڇم بڻجي وڄندي لڄندي ويندي هوندي. ڇم ڇم بڻجي وڄندي لڄندي ويندي هوندي. رم جھم بڻجي رسڻو آهي وسندو ويندو. ڪير ڪمانيو بيٺي آهي ڪجرارين کي. ڪير ڪمانيو بيٺي آهي ڪجرارين کي. ڪنهن کي ڪنهن تي ڪسڻو آهي وسندو ويندو. ڪير ڪمانيو بيٺي آهي ڪجرارين کي. ڪنهن کي ڪنهن تي ڪسڻو آهي وسندو ويندو. دکندي دل سان ڪنهن جي دل مان نڪري ويو آ. دکندي دل سان ڪنهن جي دل مان نڪري ويو آ. ڪنهن کي ڏکڻو ڏسڻو آهي وسندو ويندو. مهرباني. ۽ هاڻي اسان پريم پتافي صاحب کي چونداسين ته اچي پنهنجي شاعري ٻڌائن ۽ پريم پتافي کان پوء اسان جي نوجوان شاعره آهي نشا ڪنول. ها آئون گنهگار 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 ها آئون گنهگار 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 مون پيار ڪيو پيار ڪيو پيار ڪيو پيار هن کي ته ڇڏي ڏينس پيئڻ لاء جيئڻ لاء هي شاعر آفاق اياز آهي اڙي يار پريم پتافي. عمر ماڻي ويو، خاڪ ڇاڻي ويو. عمر ماڻي ويو، خاڪ ڇاڻي ويو. رات ساري ستو، صبح ٽاڻي ويو. واه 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 واه. ڪون ڪنهن سان ٺهيو، ڪون ڪنهن سان ٺهيو، نيٺ ٿاڻي ويو. ڪون ڪنهن سان ٺهيو، نيٺ ٿاڻي ويو. ۽ قابل غور هو پتنگن منجهان ڄر کي ڄاڻي ويو. واه واه. هو پتنگن منجهان ڄر کي ڄاڻي ويو. پنهنجو مطلب ڪڍي پنهنجو مطلب ڪڍي دوست هاڻي ويو. پنهنجو مطلب ڪڍي دوست هاڻي ويو. جو به منصور ٿيو. جو به منصور ٿيو دار ماڻي ويو. واه واه. ۽ علي زار پنهنجو پئسو سڄو پنهنجو پئسو سڄو لاڙڪاڻي ويو. پنهنجو پئسو سڄو. مڃيوسين مڃيوسين لاڙڪاڻي مان گهڻا آيا. لاڙڪاڻي ويو پنهنجو پئسو سڄو لاڙڪاڻي ويو. هوت ڀنڀور مان هوت ڀنڀور مان اڄ پلاڻي ويو ۽ روح رولي وريو. روح رولي وريو جو لڊاڻي ويو. شعر منهنجو هيو شعر منهنجو هيو جهٽ سڃاڻي ويو. سڏ بلاول جو هو ڪير گهاڻي ويو. عمر ماڻي ويو خاڪ ڇاڻي ويو. مهرباني. نشا ڪنول کي مان چوندس ۽ نشا ڪنول کان پوء اختر درگاهي جيڪو خوبصورت گلوڪار آهي ۽ صوفي ازم جو تمام گهڻو ڄاڻو آهي ۽ شاعر به ڏاڍو بهترين آهي. ڏسي آسمان کي جيان پئي مان ٻئي جهان جيان پئي عشق وڌي اندر ۾ ڪاتي پوء به ڏس مهربان جيان پئي. نظم عرض آهي عنوان آهي شناخت. آء ته ٻئي پنهنجي شناخت ڳوليون. آء ته ٻئي پنهنجي شناخت ڳوليون تون ڪير ۽ مان ڪير؟ آء ته ٻئي پنهنجي شناخت ڳوليون تون ڪير ۽ مان ڪير؟ مٽيء جو ماڻهو تون ۽ مان به مٽيء جو ماڻهو تون به ۽ مان به پنهنجي رت جي سرهاڻ ساڳي آ ۽ موج ڀريو مهراڻ ساڳيو آ. پنهنجي صدين جي تهذيب ساڳي آ ۽ تاريخ به ته ساڳي آ. پوء ڪيئن تون مون کان الڳ آهين ۽ مان تو کان الڳ آهيان؟ پوء ڪيئن تون مون کان الڳ آهين ۽ مان تو کان الڳ آهيان؟ پنهنجو وجود به ساڳيو آ ۽ سجود به ساڳيو آ. گيڙوء ۾ يار رڱيل آ. پنهنجو ديس به ساڳيو آ، پنهنجو ويس به ساڳيو آ. پنهنجو ديس به ساڳيو آ، پنهنجو ويس به ساڳيو آ، وجود سارو اسان جو ازل کان ئي آوازي انالحق ۾ ونگيل آ. پنهنجي ٻولي به ساڳي آ، پنهنجي لولي به ساڳي آ، پنهنجي ڌرتي به ساڳي آ، پنهنجي سرتي به ساڳي آ. پاڻ هڪ ٻئي جو حصو آهيون، پاڻ هڪ ٻئي جو حصو آهيون، موهن جي دڙي جو قصو آهيون. پاڻ هڪ ٻئي جو حصو آهيون، موهن جي دڙي جو قصو آهيون، پاند پنهنجو منصوري مام سان، پاند پنهنجو منصوري مام سان، ڪن فڪيون جي دور کان ئي هڪ ٻئي سان ڳنڍيل آ، آ ته ٻئي پنهنجي شناخت ڳوليون، تون ڪير ۽ مان ڪير، مٽيء جو ماڻهو تون به ۽ مان به. وڏي مهرباني. فياض لطيف کي گذارش آهي ته اچي پنهنجي شاعري ٻڌائي. ڏاڍو خوبصورت شاعر آهي فياض لطيف صاحب کي ته هو اچي پنهنجي. هڪڙو نظم عرض آهي. دل جي هن خانه بدوشي آ ڇڏيو رولي اسان کي. واه سائين واه. دل جي هن خانه بدوشي، خانه بدوش ۾ هوندو ته ماڻهو ائين ئي هوندو. خانه بدوش ته رول ئي هوندا. دل جي هن خانه بدوشي آ ڇڏيو رولي اسان کي. چنڊ هاڻي هن کي چئجان ڪي نه ڪي ڳولهي اسان کي. چنڊ هاڻي هن کي چئجان ماڪ سان مجذوب دل جا نيڻ هر پل هي ڀناهن. چنڊ هاڻي هن کي چئجان ماڪ سان مجذوب دل جا نيڻ هر پل هي ڀناهن. رات جون رولاڪ راهون هاڻي ٿي ويون آشناهن. چنڊ هاڻي هن کي چئجان هيئن بن ۾ هيکلائي زرد شامون ٿي لٿي آ. سار جي هر پهر دل تي درد لا مون ٿي لٿي آ جوڳي وانگي جاڳ پنهنجي راهه ۾ ڀٽڪي موئي آ حسرتن جا لاش پوري دل ردالي ٿي پئي آ. واه واه. چنڊ هاڻي هن کي چئجان دل نه دور هوندي دور ناهين. چنڊ هاڻي هن کي چئجان دور هوندي دور ناهين مون ۾ مون سان تون ئي آهين پيار تنهنجو آ پناهون، تون ئي تون آ سڀ ڏسائون. چنڊ هاڻي هن کي چئجان شام جا هو پهر پويان ويل تنهنجي واپسيء جي. چنڊ هاڻي هن کي چئجان شام جا هو پهر پويان ويل تنهنجي واپسيء جي ۽ ولين جان چيلهه وڻ ۾ ور وراڪا تنهنجون ٻانهون مون کان مور ناهن مون کان وسريون تنهنجي زلفن جون گهٽائون. چنڊ هاڻي هن کي چئجان اڄ به ٻوڙين ٿيون مٺي حسن تنهنجي جون ادائون. چنڊ هاڻي هن کي چئجان اڄ به ٻوڙين ٿيون مٺي حسن تنهنجي جون ادائون اڄ به جانا جام وانگي سانجهه ٿي هر ڪائي ڀاسي اڄ به تنهنجو هر تصور روح ساري کي ٿو واسي. پر او سائڻ وقت سان گڏ ٻار هوڏي دل جو هاڻي کوڙ سمجهو ٿي ويو آ. پر او سائڻ وقت سان گڏ ٻار هوڏي دل جو هاڻي کوڙ سمجهو ٿي ويو آ. ڪجهه قدر بي چين دل جون آرزوئن جي بدن تي آڱريون مدهم ٿيون هن. ڪجهه قدر آوارگيء جو روح ڀي ريجهي ويو آ. چنڊ هاڻي هن کي چئجان ها مڃون ٿا موهه تنهنجو ئي سراپا مڌ جيان هو. سرڪ جنهن جي جان جانا ساهه کي مدهوشين ۾ هو ڪڏهن ويڙهي ڇڏيو ۽. سمنڊ جان هو سحر تنهنجو سرت جو ساحل نه ڪوئي دلڪشي جي ديد هر ڪا خواب لمحا ها سڀوئي چند ساء ته کيپ نيڻن جاڳ ساڳي جوڳ جيون هير جهونڪو سنگ سارا دشت پياسو من اهو ئي چنڊ هاڻي هن کي چئجان دل نديء جو پور آهي. چنڊ هاڻي هن کي چئجان دل نديء جو پور آهي سڀ اڇائون لهر وانگر ناکئين جا نيڻ ماندا پياس سرمئي سانجهه جهڙي ساٿ تنهنجو سو سڳنڌون پر وو سرتي عشق تنهنجي کوڙ سندر ڪائناتون هن ڇڏيون کولي اسان تي چنڊ هاڻي هن کي چئجان ڪينڪي ڳولهي اسان کي ڪينڪي ڳولهي اسان کي. چنڊ هاڻي هن کي چئجان ڪينڪي ڳولهي اسان کي. هاڻي مان گذارش ڪيان ٿي هن مشاعري جي مهمان خاص محترمه تنوير انجم صاحبه کو مين گذارش ڪرتي هون ڪه آئي اور اپنا ڪلام پيش ڪرين تنوير انجم صاحبه. هم تين لڙڪيان يا شايد چار ايڪ ٽرپيز پر ايڪ تماشي سي پهلي هي پيڇي هٽ گئي يا شايد دو. ايڪ بلندي سي گر ڪر پاش پاش هوئي يا شايد ايڪ سي زياده اور مين آخري ٽرپيز ڪي ليي مين ني اپني تربيت بهت خوب ڪي مين ني خود ڪو سکايا نزديڪ ڪي چيزون ڪو دور ڪر دينا دور ڪي چيزون ڪو پاس لي آنا. اور سانس روڪ لينا مين ني خود ڪو سکايا خود ڪو ڀولنا اور تماشائيون ڪو ڀي اور اپني ڀوڪ ڪو اور اپني پياس ڪو اور اپني جسم ڪو مين ني خود ڪو سکايا ايڪ ٽرپيز پر ڪاميابي ڪي ليي ڪم زنده رهنا اور شڪريه ڪهنا تاليان بجاتي تماشائيون ڪا اور دور ڪر دينا ان ڪي مايوسي جو مجهي بلندي سي گرتا ديکني ڪي اميد لي ڪر آئي ٿي. واه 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 واه. ايڪ نظم هي مين رک ديتي هون تمهارا نام فوٽوگرافر اب مجهي پتا نهي مين ني پهلي يه يهان سنائي هي يا نهي ليڪن بهرحال لاش يهي سنانا چاه رهي هون لوگ سمجهتي هين تمهارا ايڪ هي نام هي مگر مين جانتي هون ايسا نهين هي لوگ سمجهتي هين تمهارا ايڪ هي نام هي مگر مين جانتي هون ايسا نهين هي مين تو رک ليتي هون هر روز تمهارا ايڪ نيا نام لو آج مين رک ديتي هون تمهارا نام فوٽوگرافر. واه واه. تو اپني نام ڪي مطابق تم اتارو تصويرون ۾ اپني آنکين، ناڪ، رخسار اور هونٺ اور اي ميل ڪرتي رهو مجهي تاڪه مين اتارتي رهون تم پر سي نظر بد. واه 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 خوبصورت. اور دکھاؤ اپني مسڪراهٽ، هنسي اور قهقها. دکھاؤ اپني مسڪراهٽ، هنسي اور قهقهي، تاڪه مين دکھا سڪون سب ڪو تمهاري خوشي، اور دکھاؤ اپني آنسو، تاڪه مين انهين تصوير هي سي پونڇ دون اور ڪوئي دوسرا نه ديکي. واه. اپني نام ڪي مطابق بناؤ ان سب ڪي تصويرين جن سي تمهين محبت هي. تاڪه مين گنتي رهون انهين اور رکون نظر ان ڪي بڙهتي يا گهٽتي هوئي تعداد پر واه واه. اور غور ڪرتي رهون ان ڪي خد و خال سي ظاهر ان ڪي ڪردار پر اور چونڪه تم نهين اتار سڪتي بهت دور سي ميري تصوير. मांग लो मुझसे मेरी एक तस्वीर ईमेल से और अपनी महारत से उसे ऊपर से जोड़ दो किसी ऐसी तस्वीर में जो थोड़ी सी खाली हो। वाह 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 वाह। तमामु ख़ूबसूरत। हाणे असांजो सीनियर शाइर आहे पारस समीत साहब, मां उनखे गुज़ारिश कंदसि त पंहिंजी शाइरी ॿुधाए। पारस समीत साहब, अयाज़ जी हिननि सिटनि सां त केरु हिन हाल जो सबबु आहे, केरु हिन हाल जो सबबु आहे, काथे आहे जे तुंहिंजो रब आहे। नेमतूं बेहिसाब सांढे रख, मुंहिंजी मानीअ ॻभो तलब आहे। पारस समीत। साईं, मुंहिंजो नज़म जो उनवान आहे निंड नेणनि जी आरसी आहे। वाह साईं वाह, निंड नेणनि जी आरसी आहे। हाय कोयल जे कूक ते जाना, मुंहिंजी जिंदड़ी झुरी रही आहे। होरा खोरा हियांव ते केॾी, जेका हर हर हुरी रही आहे। दिलि जे आगुर ते सार तुंहिंजीअ जा, पल विखरिया प्रीं पिया आहिनि, तोखे सारींदे साल थिया आहिनि। केरु ॼाणे त छा सुभाणे जो, सिज उजरो ॾिसी सघूं जानी। हा इन्ही खां अॻे अची मिलजां, चंद घड़ियूं गुज़ारजनि गॾिजी, मींहं कणियूं गुज़ारजनि गॾिजी। मींहं कणियूं गुज़ारजनि गॾिजी। वाह साईं वाह। चंद घड़ियूं गुज़ारजनि गॾिजी, मींहं कणियूं गुज़ारजनि गॾिजी। हूअं मुंहिंजे सॼी हयातीअ जा पेर प्यारा छिलिया पिया आहिनि। मूं न ॼातो सुकून काथे हो, मूं न पातो सुकून काथे हो। हाणे जीवन जी सांझ वेझी आहे, हाणे सूरज खे निंड ईंदी आहे, निंड ईंदी आहे, निंड वेंदी आहे। हाणे जीवन जी सांझ वेझी आहे, हाणे सूरज खे निंड ईंदी आहे, निंड ईंदी आहे, निंड वेंदी आहे। निंड नेणनि जी आरसी आहे, जंहिंमें तस्वीर तुंहिंजे यादनि जी ज़हन जे उभ ते तरे पई। हाय कोयल जे कूक ते जाना, जिंद मुंहिंजी झुरे झुरे पई। महिरबानी साईं। ऐं अली ज़ार खां पोइ रहमत कंवल खे मां चवंदसि त पंहिंजो मुख़्तसर। अली ज़ार अचे ऐं पंहिंजी शाइरी ॿुधाए। हिकिड़ो इकरार खपे थो तोखां, हिकिड़ो थोरिड़ो प्यार खपे थो तोखां। हिकिड़ो इकरार खपे थो तोखां, थोरिड़ो प्यार खपे थो तोखां। वाह अली वाह। ऐं मूंखे ॾिसंदे भरियई जो शूकारो, वाह वाह। मूंखे ॾिसंदे भरियई जो शूकारो, उन जो इज़हार खपे थो तोखां। वाह वाह वाह। ऐं शेर त हीअं मेले में मिलां छा तोखे, हीअं मेले में मिलां छा तोखे, वक़्तु को धार खपे थो तोखां। वाह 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 वाह। ऐं को नथो फ़ैसिलो करे सघिजे, को नथो फ़ैसिलो करे सघिजे, are या पार खपे थो तोखां। वाह। को नथो फ़ैसिलो करे सघिजे, are या पार खपे थो तोखां। ऐं तोखां दुनिया न दीन थो घुरिजे, वाह वाह। तोखां दुनिया न दीन थो घुरिजे, तुंहिंजो दीदार खपे थो तोखां। वाह वाह वाह। हिकिड़ो इकरार खपे थो तोखां, थोरिड़ो प्यार खपे थो तोखां। हिकिड़ो नज़म आहे, पीअंदे पर केतिरो, एतिरो मध आहे जो। नज़म जो उनवान आहे पीअंदे पर केतिरो, एतिरो मध आहे जो, पीअंदे पीअंदे केतिरा विया आहिनि मरी, केतिरा पीअनि पिया, से बि आख़िर ई फना आहिनि, से बि आख़िर ई फना आहिनि, मई कदे मां थी टंगो टाली निकिरंदा, मध खुटो न आहे मगर। एतिरो मध आहे जो, पीअंदे पीअंदे केतिरा विया आहिनि मरी, केतिरा पीअनि पिया, से बि आख़िरी फना आहिनि, मई कदे मां थी टंगो टाली निकिरंदा, मध खुटो न आहे मगर। चौ तरफ़ जाॾे ॾिसी थो हुस्न आहे बेहिसाब, چؤطرف جاڏي ڏسين ٿو حسن آهي بي حساب، حسن کي ماپڻ جي ڪائي فٽ پٽي ناهي بڻي. حسن کي ماپڻ جي ڪائي فٽ پٽي ناهي بڻي، ڍء نه ٿيو آهي ڪنهن کي ۽ نه ٿيندو، تون به ماڻي وڃ حسن. تون به ماڻي وڃ رڳو حسن ڪا ميراث ڪنهن جي ڪون آ. آدمي آ بي بقا حسن کي آهي بقا. بي ثباتي ويڙهيو ويٺي آ هر هڪ شيء هتي. زندگي جيڏي ڊگهي سمجهين پيو اوتري آ مختصر. زندگي جيڏي ڊگهي سمجهين پيو، اوتري آ مختصر. روئندي روئندي مرڻ کان کلندي کلندي مر وڃين. روئندي روئندي مرڻ کان کلندي کلندي مر وڃين. مسڪرائي گيت ڳائي وڃ وڃي سوليء تي چڙهه. جام پي ۽ حسن ماڻ، مئڪدي مان پنهنجي پيرن مان پيرن سان هليو وڃ. جام پي ۽ حسن ماڻ، مئڪدي مان پنهنجي پيرن سان هليو وڃ. پيئندين پر ڪيترو، جيئندين پر ڪيترو. مهرباني. ۽ هاڻي رحمت ڪنول کي اسان گذارش ڪنداسين ته مختصر پنهنجو ڪو ڪلام پيش ڪري ان کان پوء ثمينه صديقي ان کي مان چوندس ته. اياز چيو ته ٽڙياسي دامن صحرا تي خوشبو ئي اجائي وئي. ٽڙياسي دامن صحرا تي خوشبو ئي اجائي وئي. خدا معلوم ڪنهن رنگين چمن ۾ ڇو نه ڄاياسي. ۽ محبت هئي، تمنا هئي، جواني هئي، حياتي هئي. اياز احساس ڪنهن بيحس حسين تي ڇو وڃاياسي. اياز جي انهن سهڻين سٽن سان رحمت ڪنول. چيو ڪن ۾ ڪجهه، چيو ڪن ۾ ڪجهه، محسوس ٿيو بدن ۾ ڪجهه، آهي من ۾ ڪجهه ته تن ۾ ڪجهه. رکيو تو پاڻ دل جي باغن ۾، رکيو تو پاڻ دل جي باغن ۾، ڏٺو مون پاڻ چمن ۾ ڪجهه. آهي من ۾ ڪجهه، تن ۾ ڪجهه. سمجهيو ڪجهه نه، چيو ڪجهه. سمجهيو ڪجهه نه، چيو ڪجهه. سوچي لکان ٿو پنن ۾ ڪجهه. آهي تن ۾ ڪجهه، من ۾ ڪجهه. زلفن جي الجهن ۾ ڦاسي پيس. زلفن جي الجهن ۾ ڦاسي پيس. ڇا چيو تو چپن ۾ ڪجهه. آهي من ۾ ڪجهه، تن ۾ ڪجهه. ڇڏي ويس تنهنجي دل ۾ ڪجهه. ڇڏي ويس تنهنجي دل ۾ ڪجهه. کڻي نه ويس ڪفن ۾ ڪجهه. آهي من ۾ ڪجهه تن ۾ ڪجهه. هٿڙن ۾ ڏئي هٿڙا مان ڇو ڇڏيان. هٿڙن ۾ هٿڙا ڏئي مان ڇو ڇڏيان. ڇڏڻ جي سور ۾ مان ڇو پوان. پوئتي مڙي مڙي ڇو ڏسان. پوئتي مڙي مڙي ڇو ڏسان. ادا هڪڙو ئي پڙهو ته ڪافي ٿيندو اسان وٽ لسٽ وڏي آهي مهرباني جتان پيار جي بس اهو. ها مهرباني ٿيندي. جتان پيار جي خوشبو اچي نه ٿي، گلن ۾ ويڙهيل طعنا مان ڇو سهان، پوئتي مڙي مڙي ڇو ڏسان، لوڪ سڪن ٿا پيار جي جهلڪ لاء، قرب جا قدم ڀري مان ڇو لڪان، پوئتي مڙي مڙي ڇو ڏسان، غضب غمزن ۾ اکين ڪيرايا غزل، آليون ٿيون اکيون اکڙيون اهڙو ڇو لکان، پوئتي مڙي مڙي ڇو ڏسان، سگهو اڀرج منهنجي دل جا چنڊ، سگهو. اچج تون منهنجي دل جا چنڊ، مٿي نهاري، مٿي نهاري سڀني جو چنڊ ڇو ڏسان، مٿي نهاري چنڊ ڇو ڏسان، پوئتي مڙي مڙي ڇو ڏسان. مهرباني توهان جي ۽ هاڻي ثمينه صديقي ۽ ان کان پوء امداد سولنگي صاحب جنهن اسٽيج تي ويٺل سڀني شاعرن کي چيو آهي ته مان پرڻائيندس سو امداد سولنگي صاحب توهان اسٽيج جي ويجهو اچو. محبت ڪي سچي ڪهاني سي آگي محبت ڪي سچي ڪهاني سي آگي ملا ڪيا مجهي نوجواني سي آگي ملا ڪيا مجهي نوجواني سي آگي هوا ڪيا زماني ڪو چپ سي لگي هي هوا ڪيا زماني ڪو چپ سي لگي هي خاموشي هئي خوش بياني سي آگي سمندر سي نڪلي تو صحرا ۾ ٺهري سمندر سي نڪلي تو صحرا ۾ ٺهري ڪوئي دشت ٿا جيسي پاني سي آگي. मेरा शहज़ादा कहीं खो गया है। वाह वाह। मेरा शहज़ादा कहीं खो गया है, भटकती रही मैं निशानी से आगे। वाह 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 वाह। भटकती रही मैं निशानी से आगे, मोहब्बत की लय पर बहे जा रही हूँ, मोहब्बत की लय पर बहे जा रही हूँ, चले कौन मेरी रवानी से आगे। वाह वाह वाह। चले कौन मेरी रवानी से आगे, सरे शहर इंसान बिकने लगा है, सरे शहर इंसान बिकने लगा है, मिलेगा भला क्या गिरानी से आगे, मिलेगा भला क्या गिरानी से आगे, मेरे घर ने जलना था सो जल रहा है, मेरे घर ने जलना था सो जल रहा है, ज़माने की शोला बयानी से आगे, मेरे घर ने जलना था सो जल रहा है, ज़माने की शोला बयानी से आगे। गज़ल में सहर का तकाज़ा यही है, गज़ल में सहर का तकाज़ा यही है, कोई हर्फ ताज़ा मानी से आगे। बहुत शुक्रिया। इमदाद सोलंकी साहब की गुज़ारिश आहे, उन खां पोइ फवाद हुसैन कलवड़ खे गुज़ारिश आहे त उहो स्टेज जे क़रीब रहे। इमदाद सोलंकी असांजो सिंधी ॿोलीअ जो पंहिंजो लबो लहजो जो तमामु ख़ूबसूरत शाइर, खेसि गुज़ारिश आहे त अचे। अयाज़ जे हिननि सिटुनि सां त अॼु त ठाहूकड़ी थी लॻे, सिक जी सूखड़ी थी लॻे, अॼु त ठाहूकड़ी थी लॻे, सिक जी सूखड़ी थी लॻे, ऐं पोह जी राति आहे अयाज़, वांढ में बाहिड़ी थी लॻे। एतिरो सतायो अथई, केतिरो सताईंदे, केतिरो सताईंदे, सतायो अथई, केतिरो सताईंदे, ख़्वाब मां ॾिसां कहिड़ा, सो बि तूं ॿुधाईंदे। वाह। प्यार जा कबूतर के थोरड़ा बचा आहिनि, प्यार जा कबूतर के थोरड़ा बचा आहिनि, हथ में गुलेली थई नेठि से उॾाईंदे। प्यार जा कबूतर के थोरड़ा बचा आहिनि, हथ में गुलेली थई नेठि से उॾाईंदे, सूंहं खे न सम्झो तो झंग जा अड़े जोगी, सूंहं खे न सम्झो तो झंग जा अड़े जोगी, इश्क खे ॿधी कारा नांग तूं बछाईंदे। ऐं अर्ज़ु कयो अथमि त अख जे जज़ीरनि में मुल्क हिकिड़ो बंदि आहे, अख जे जज़ीरनि में मुल्क ॼण त बंदि आहे, अख जे जज़ीरनि में मुल्क हिकिड़ो बंदि आहे। वाह। सिक जा पखी सांगी कंहिं तरफ़ उॾाईंदे। वाह। यादि जी ही कलराठी खेड़ अच बनी हाणे, यादि जी ही कलराठी खेड़ अच बनी हाणे, राति जी कंहिं राणीअ जी वल न का लॻाईंदे। पथरनि मक्तो आहे त पथरनि जी बादशाही घर आहिनि शीशे जा, पथरनि जी बादशाही घर आहिनि शीशे जा, संगबाज़ माण्हुनि खां केतिरो लवाईंदे। वाह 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 वाह। एतिरो सतायो अथई, केतिरो सताईंदे, ख़्वाब मां ॾिसां कहिड़ा, सो बि तूं ॿुधाईंदे। महिरबानी। ख़्वाब मां ॾिसां कहिड़ा, सो बि तूं ॿुधाईंदे। हाजी सान साहब खे गुज़ारिश आहे तो अचे। अयाज़ जे हिननि सिटुनि सां त तो ॻुझारत किथे भॻी आहे, तो ॻुझारत किथे भॻी आहे, ज़िंदगानी सॼी ठॻी आहे, ऐं थो छुले समुंड ॼण त छोलीअ में, चांदनी राति जी मॻी आहे। अयाज़ जे हिननि ख़ूबसूरत सिटुनि सां असांजा नौजवान शाइर आहिनि। ज़िंदगी मूंखां वॾी या मां वॾो, ज़िंदगी मूंखां वॾी या मां वॾो, या फ़क़ति आहे ॿिन्ही जो नां वॾो। आ वॾी तख़लीक़ या तख़लीक़कार, सोच में हां केरु आ कंहिंखां वॾो। साहिब सदर जी इजाज़त सां हिकु नज़म आहे, नज़म जो उनवान आहे शाइर। लफ़्ज़नि जी वाग वठंदे छा छा लिखी सघे थो, चाहे त हिकु घड़ीअ में दुनिया लिखी सघे थो। लफ़्ज़नि जी वाग वठंदे छा छा लिखी सघे थो, चाहे त हिकु घड़ीअ में दुनिया लिखी सघे थो। محڪوم کي اٿاري آقا لکي سگهي ٿو، اعليٰ جو انت آڻي ادنيٰ لکي سگهي ٿو، ادنيٰ کي همتون ڏئي اعليٰ لکي سگهي ٿو، زنگجي ويل دلين کي ڌوئي لکي سگهي ٿو، جيڪو لکڻ هو چاهي سو ئي لکي سگهي ٿو. جيڪو لکڻ هو چاهي سو ئي لکي سگهي ٿو. فڪري اڏام سان هو آڪاس کي ڇهي ٿو، لفظن جي معنويت سان پاتار ۾ پڄي ٿو، ڪيئي ڪمال پنهنجي تخليق ۾ ڪري ٿو، چاهي ته هڪ نظم ۾ دنيا سڄي سمائي، چاهي ته هڪ غزل کي گهنگهرو ٻڌي نچائي. واه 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 واه. چاهي ته هڪ نظم ۾ دنيا سڄي سمائي، چاهي ته هڪ غزل کي گهنگهرو ٻڌي نچائي، چاهي ته هو نثر کي هر بار گنگنائي، چاهي ته درد کي به دل ساڻ ويٺو ڳائي، چاهي ته هجر مان به هو وصل ويٺو ماڻي، چاهي ته وصل ۾ به هو فرق، چاهي ته وصل ۾ به هو فرقتون ٿو آڻي، اهڙا ڪمال هتڙي ڪوئي لکي سگهي ٿو، جيڪو لکڻ هو چاهي سو ئي لکي سگهي ٿو. واه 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 تمام خوبصورت. واه واه. دل جي نڪور گج تي. دل جي نڪور گج تي اک جا ٽونئر ٿو ٽاڪي، اک ساڻ چيلهه، قد ۽ ڇاتيء جي ماپ ماپي، وک وک به ٿو عروضي ارڪان ۾ هو جاچي، فعلن، مفاعلن يا مفعول فاعلاتن، اک جو بحر الڳ ۽ وک جو رڌم الڳ آ، هن جو الڳ عقيدو، هن جو الڳ ڌرم آ. دل جي نڪور گج تي اک جا ٽونئر ٿو ٽاڪي، اک ساڻ چيلهه، قد ۽ ڇاتيء جي ماپ ماپي، وک وک به ٿو عروضي ارڪان ۾ هو جاچي، فعلن، مفاعلن يا مفعول فاعلاتن، اک جو بحر الڳ ۽ وک جو الڳ رڌم وا، هن جو الڳ عقيدو، هن جو الڳ ڌرم وا، محبوب ڏانهن ويندي هو جو وکون کڻي ٿو، ڇن ڇن ڇنن ڇنن ڇن پازيب جيئن وڄي ٿو، سانگين جي ساهه کي هو ڄڻ هير ٿي لڳي ٿو، ڌرتيء جي دشمنن کي ڪو تير ٿي لڳي ٿو، ڏک مرڪندي خوشيون سڀ روئي لکي سگهي ٿو، جيڪو لکڻ هو چاهي سو ئي لکي سگهي ٿو، جيڪو لکڻ هو چاهي سو ئي لکي. مهرباني توهان جي. جاويد سوز هالائي صاحب کي گذارش آهي ته اچي. سب ڪچھ ذات سي باهر جاگتا رهتا هي ڪوئي ميري اندر جاگتا رهتا هي سب ڪچھ ذات سي باهر جاگتا رهتا هي ڪوئي ميري اندر جاگتا رهتا هي احمد سائين لوگ گهرون ۾ چادر تان ڪي سوتي هين لوگ گهرون ۾ چادر تان ڪي سوتي هين باهر هر هڪ منظر جاگتا رهتا هي لوگ گهرون ۾ چادر تان ڪي سوتي هين باهر هر هڪ منظر جاگتا رهتا هي آنکين تو سو جاتي هين پر آنکون ۾ آنکين تو سو جاتي هين پر آنکون ۾ خوابون ڪا ايڪ کنڊر جاگتا رهتا هي آنکين تو سو جاتي هين پر آنکون ۾ خوابون ڪا ايڪ کنڊر جاگتا رهتا هي اور جاني ڪب سوتا هي يه معلوم نهين جاني ڪب سوتا هي يه معلوم نهين سحر تلڪ تو شاعر جاگتا رهتا هي جاني ڪب سوتا هي يه معلوم نهين سحر تلڪ تو شاعر جاگتا رهتا هي سب ڪچھ ذات سي باهر جاگتا رهتا هي ڪوئي ميري اندر جاگتا رهتا هي. واه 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 واه. هاڻي مريم مجيدي صاحبه کي گذارش آهي. ازل کان ٿي اوهان سان وئي محبت آهه سا آهي زماني سان ڪئي مون جا بغاوت آهه سا آهي زماني سان ڪئي مون جا بغاوت آهه سا آهي اسين خانه بدوشن جي سچا ڪي جيئڙا جوڳي. اسين خانه بدوشن جيئن سچا ڪي جيئڙا جوڳي، سدائين سچ تي هلڻ، سدائين حق تي هلڻ پنهنجي ته عادت آهه سا آهي. اڪيلا سج ٿيا آهيون. اڪيلا سج ٿيا آهيون، ٿڪا ناهيون پيا ڪاهيون. اڪيلا سج ٿيا آهيون، ٿڪا ناهيون پيا ڪاهيون. سچائي سونهن جي طاقت ۽ فطرت آهه سا آهي. سچائي سونهن جي طاقت ۽ فطرت آهه سا آهي. جفائون ڀل ڪريو ڪيڏيون. جفائون ڀل ڪريو ڪيڏيون، وفائون وڙ اسان جو هن. جفائون ڀل ڪريو ڪيڏيون، وفائون وڙ اسان جو هن. نڀائڻ نينهن سان ناتو، صداقت آهه سا آهي. شراڪت عشق ۾ ڪرڻي، سراپا شرڪ سمجهوسين. شراڪت عشق ۾ ڪرڻي، سراپا شرڪ سمجهوسين. رکي مون ڪفر اهڙي ساڻ، نفرت آهه سا آهي. واه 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 خوبصورت خوبصورت واه واه. شراڪت عشق ۾ ڪرڻي، سراپا شرڪ سمجهوسين. رکي مون ڪفر اهڙي ساڻ، نفرت آهه سا آهي. اسان جي سڪ آ صوفي، اسان جو ورد سارو هڻيون. واه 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 واه. اسان جي سڪ آ صوفي، اسان جو ورد سارو هڻيون. اها ئي بندگي پنهنجي عبادت آهه سا آهي. اسان جي سڪ آ صوفي، اسان جو ورد سارو هڻيون. اها ئي بندگي پنهنجي عبادت آهه سا آهي. وڇوڙن جا ٿڌا پارا. وڇوڙن جا ٿڌا پارا، ڊسمبر ۾ وڃن ساڙيو. وڇوڙن جا ٿڌا پارا، ڊسمبر ۾ وڃن ساڙيو. وصل ۾ جون جي نٽهڻ به جنت آهه سا آهي. وصل ۾ جون جي نٽهڻ به جنت آهه سا آهي. اسان کي موت ماريندو، ڀلي ماري فنا ناهي. اسان کي موت ماريندو، ڀلي ماري فنا ناهي. مري به آ حيات رهبو، حقيقت آهه سا آهي. ازل کان ٿي اوهان سان وئي محبت آهه سا آهي. زماني سان ڪئي مون جا بغاوت آهه سا آهي. مهرباني. افضال حسين سيد صاحب جن کي گذارش آهي ته هو اچن ۽ پنهنجي شاعري اوهان کي ٻڌائن. اس نظم کا عنوان هي هم کسي سي پوڇي بغير زنده رهتي هين. خنجر ڪي ڦل پر ايڪ طرف تمهارا نام لکا هي اور دوسري طرف ميرا. جنهين پڙهنا آتا هي همين بتاتي هين همين قتل ڪر ديا جائي گا. جو درخت اگاتا هي همين ايڪ سيب the ديتا هي هم خنجر سي سيب ڪي دو ٽڪڙي ڪر ديتي هين. هم ڪسي سي پوڇي بغير زنده رهتي هين اور ڪسي ڪو بتائي بغير محبت ڪرتي هين. واه واه. مين ني گنتي سيکي اور ياد رکا تم تڪ پهنچني ڪي ليي مجهي ڪتني سيڙهيان طئي ڪرني پڙتي هين. ايڪ دن تم يي ساري سيڙهيان نظمون ڪي ڪتاب مين رک ڪر مجهي the دوگي. ايڪ دن مين تمهين بتائون گا سمندر وهان سي شروع هوتا هي جهان سي خشڪي نظر آني ختم هو جائي. واه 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 ڦر هم جب چاهين گي نظمون ڪي ڪتاب سي ايڪ ورق ڦاڙ ڪر ڪشتي بنا لين گي اور دوسرا ورق ڦاڙ ڪر سمندر. ڦر هم جب چاهين گي زمين ڪي گردش روڪ ڪر رقص ڪرني لگين گي. ناچتي هوئي آدمي ڪي دل ڪا نشانه مشڪل سي ليا جا سڪتا هي. تمهاري انگليون ني دلدل ۾ ڊوبتي هوئي شخص ڪو علامتي بوسه نهين ديا. مر جاني والي آدمي ڪي آنکين نهين بند ڪي. جو گرهين تمهاري انگليان کول سڪتي ٿين، تم ني انهين ان خنجرون سي ڪاٽ ديا جو انساني قرباني ڪي ليي استعمال ڪيي گئي. جهان سي تمهاري انگليان گذرتي هين، ايڪ ڇانو هي جو ڪڀي ايڪ درخت ٿي. ڇانو ۾ خوبصورت لگتي هين اور تم تاريڪي ۾. تاريڪي ۾ جهان ايڪ زخمي تاريخي ۾ جهان ايڪ زخمي پرنده هي جس ڪي پنجري ڪا دروازه تمهاري انگليان ڪڀي نهين کولين گي. واه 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 خوبصورت. امر کهاوڙ کي گذارش آهي. امر کهاوڙ اسان جو سنڌي ٻولي جو نهايت ئي خوبصورت شاعر آهي. ان کان پوء سنڌي ٻولي جي تمام سهڻي شاعر، وائي جي تمام خوبصورت شاعر معشوق ڌاريجو کي اسان گذارش ڪنداسين ته هو اسٽيج جي قريب رهي. ۽ ان کان پوء نظم جو انتهائي خوبصورت شاعر فراق هاليپوٽي صاحب کي. ميلن توڙي ملهالن ۾ پهچون ٿا. سڪ سڏي ٿي ڊوڙي کن ۾ پهچون ٿا. واه واه. شاعر آهيون شاعر جو آ پنهنجو مزاج. شاعر آهيون. شاعر جو آ پنهنجو مزاج، پيري ايندي ڄڻ جوڀن ۾ پهچون ٿا. واه واه واه. اسان جو عشق آ غالب ٻنهي جهانن تي، اسان جا خيال اڏامن ٿا آسمانن تي. جنون ساڻ اڪاري سمنڊ ئي وڃبا. جنون ساڻ اڪاري سمنڊ ئي وڃبا، رڳو نه ڀاڙبو اوٿر ۾ بادبانن تي. رڳو نه ڀاڙبو اوٿر ۾ بادبانن تي. غريب پوء ته وتي نور لاء ها سڪندو. غريب پوء ته وتي نور لاء ها سڪندو. رڳو جي نيڻ ملن ها هتي دڪانن تي. غريب پوء ته وتي نور لاء ها سڪندو. رڳو جي نيڻ ملن ها هتي دڪانن تي. لڳاء جو به لڳائي سگهين لڳاء قلم. لڳاء جو به لڳائي سگهين لڳاء قلم. ذري جو فرق نه پوندو ڪڏهن ديوانن تي. ۽ زير غور احمد سائين مٿان کان هاڻ نه اچڻا ڪي معجزا آهن. مٿان کان هاڻ نه اچڻا ڪي معجزا آهن. واه واه. رکو يقين مشينن تي ڪارخانن تي. واه. مٿان کان هاڻ نه اچڻا ڪي معجزا آهن. رکو يقين مشينن تي ڪارخانن تي. ڪڏهن ته ورق به تاريخ جا ڏسو کولي. سدائين سچ رهيو ڪوڙ جي نشانن تي. سڄو جي سنڌ امر سر ڏئي ٿبو سرهو. حيات پاڻ کان ڪٽبي نه ڪا بهانن تي. اسان جو عشق آ غالب ٻنهي جهانن تي. اسان جا خيال اڏامن ٿا آسمانن تي. اسان جا خيال اڏامن ٿا آسمانن تي. ۽ هاڻي مان گذارش ڪندس معشوق ڌاريجو کي. معشوق ڌاريجو جنهن چيو ته مينديء رتا هٿ. ڪيئن ڪيان مان ڪٿ، ڪيڏو ملهه لهن ٿا، ۽ ناسي ڪنگڻ چوڙيون، ۽ هي تنهنجا هٿ، ڪيڏو ملهه لهن ٿا. غزل آهي هڪڙو ته اسان جي دل ڳهيليء جو صفا دستور پنهنجو آ. اسان جي دل ڳهيليء جو صفا دستور پنهنجو آ. اسان جي پيار الفت جو مٺا منشور پنهنجو آ. اسان جي ديد جي دنيا گهڻن کان ئي نرالي آ. اسان جي ديد جي دنيا گهڻن کان ئي نرالي آ. جتي سرمد عنايت ۽ ٻيو منصور پنهنجو آ. اسان جي ديد جي دنيا گهڻن کان ئي نرالي آ. جتي سرمد عنايت ۽ ٻيو منصور پنهنجو آ. اکين ۾ ٿو رهي هر پل مٺي محبوب جو چهرو. اکين ۾ ٿو رهي هر پل مٺي محبوب جو چهرو. پڄي ٿو پار دلبر جي اسان وٽ پور پنهنجو آ. اسان جو روپلو ڪولهي اسان جو هيمون ڪالاڻي. اسان جو روپلو ڪولهي اسان جو هيمون ڪالاڻي. اسان جو دودو ۽ دولهه نه ڀاڙي تور پنهنجو آ. اسان جو روپلو ڪولهي، اسان جو هيمون ڪالاڻي، اسان جو دودو ۽ دولهه، نه ڀاڙي تور پنهنجو آ. ڪڍون ٿا پاڙ ظلمت جي، بنيادن کان اسان کوٽي، متو ڪوڏر کهيڙو ۽ کنيو چنجور پنهنجو آ. ڦلارن مند ۾ مهڪي، ڏسان ٿو کيت ڏي آئون. ڦلارن مند ۾ مهڪي، ڏسان ٿو کيت ڏي آئون. سرهين کي سونهن پنهنجي ۽ سرهين کي ٻور پنهنجو آ. اسان معشوق ٽانڊن تي ڪيو ماتم سندائين آ. اسان کي درد ڏک پنهنجو، اسان کي سور پنهنجو آ. وڏي مهرباني. محترمه حسين مسرت. کان پوء ساحل پيرزادو صاحب جن کي چونداسين ته اسٽيج جي ويجهو اچن. عادت سي هو گئي هي چوٽ کاني ڪي زخم سهني ڪي روني ڪي تڙپني ڪي اور ڦر مسڪراني ڪي عادت سي هو گئي هي دوڙني ڪي ڀاگني ڪي گرني ڪي گر ڪي ڦر سنڀلني ڪي عادت سي هو گئي هي اعتبار ڪرني ڪي ڀروسا ڪرني ڪي ٽوٽني ڪي ريزا ريزا هوني ڪي بکر ڪر۔ फिर से जुड़ने की आदत सी हो गई है। शुक्रिया। ऐं हाणे साहिल पीरज़ादो तमामु सुहिणो शाइर अयाज़ जे हिननि सिटुनि सां। जी जी बिल्कुलु। उन खां पोइ इम्तियाज़ दानिश साहब। इम्तियाज़ दानिश। हली आओ हीअ राति पूरी न थिए, कहाणी ईअं ई अधूरी न थिए, अञा सिक बर बर ॿरे थी अयाज़, मोहबत थिए पर अधूरी न थिए। वाह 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 वाह। गुज़ारिश आहे साहिल पीरज़ादे खे त हू पंहिंजी शाइरी अव्हां जे समातुनि जी नज़र करे। ग़ज़ल जा कुझु शेर। हूअ नदीअ में छा निहारे थी वञे, चांदनी छोलियुनि ते हारे थी वञे, ऐं वाइदनि जे ताव में का छोकिरी बर्फ़ वांगुरु उमिरि ॻारे थी वञे। वाइदनि जे ताव में का छोकिरी बर्फ़ वांगुरु उमिरि ॻारे थी वञे। हूअ उबहरे ॿार वांगुरु हर दफ़े यादि मूं वटि का विसारे थी वञे। ऐं बाट में वेढ़ी पई आहे सिंध पर शाइरी ॼण दीप ॿारे थी वञे। वाह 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 वाह। सिंध जो ख़ूबसूरत नौजवान शाइर इम्तियाज़ दानिश। कौन कहता है कि हम आज़ाद हैं, कौन कहता है कि हम आज़ाद हैं, कौन कहता है कि हम आबाद हैं। ये हवा ये फ़ज़ा कैद खाने में है, ज़िंदगी की बका कैद खाने में है। ये ज़मीं आसमां कैद खाने में है, ये हमारा जहाँ कैद खाने में है। चलती फिरती हुई लाश जिंदा है हम, कहते हो पाइंदा ताबिंदा हैं हम। हो कहाँ मन चले है लहू में चमन, हो कहाँ मन चले है लहू में चमन, वर्दियों के तले है हमारा वतन। हो कहाँ मन चले है लहू में चमन, वर्दियों के तले है हमारा वतन। एक गले से नहीं है निकलता रसन, दूसरा तैयार हो जाता है फिर रसन। क्या गुलामी हमारी ही तकदीर है, क्या गुलामी हमारी ही तकदीर है, जानते कुछ नहीं हम क्या तदबीर हैं। रोज़ उठता जनाजा है मंशूर का, रोज़ उठता जनाजा है मंशूर का, दिल सुलगता है अब सुबह के नूर का। देश के सब दिए हैं बुझाए गए, देश में तोक फिर से सजाए गए। लोग मसनद पे हैं कौन से दिल नशीं, लोग मसनद पे हैं कौन से दिल नशीं, शेरवानी में वर्दी है मसनद नशीं। कौन लोग मसनद पे हैं कौन से दिल नशीं, शेरवानी में वर्दी है मसनद नशीं। हाँ देखे कोई कैसे करे अनकही, देश के दर्द की बात जिसने कही, देश के दर्द की बात जिसने कही। चुन के वो लोग सारे उठाए गए, तख्ताए पर वो चढ़ाए गए। जिंदा वो लोग सारे जलाए गए, बाग में कौन से गुल खिलाए गए। हे मुदत से सिसकता हमारा वतन, हे मुदत से सिसकता हमारा वतन, हे मुदत से बिलकता हमारा वतन। यूँ सिसकता रहेगा हमारा वतन, यूँ बिलकता रहेगा हमारा वतन। जुल्म की रात भुगते कोई क्यों यहाँ, जुल्म की रात भुगते कोई क्यों यहाँ। अब बगावत का धुआं उठेगा यहाँ, अब बगावत का धुआं उठेगा यहाँ। हाणे मां गुज़ारिश कंदसि नौजवान ख़ूबसूरत शाइरा रुबीना अबड़ो खे त पंहिंजी शाइरी ॿुधाए स्टेज खां। तूफ़ान में पखीअ जीअं सटिजी अची पुॻो हो, मुश्किल घड़ीअ जीअं हू कटिजी अची पुॻो हो। वाह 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 वाह। तूफ़ान में पखीअ जीअं सटिजी अची पुॻो हो, मुश्किल घड़ीअ जीअं हू कटिजी अची पुॻो हो। भेनर बदन ते लीकूं कहिड़े लिखे जूं आहिनि, भेनर बदन ते लीकूं कहिड़े लिखे जूं आहिनि, अधमुई बला जीअं हू वटिजी अची पुॻो हो। बादल जीअं हमेशा हलंदो रहियो मथां खां, बादल जीअं हमेशा हलंदो रहियो मथां खां, ऐं वाट ते गुलनि जीअं छटिजी अची पुॻो हो। वाह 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 वाह। बादल जीअं हमेशा हलंदो रहियो मथां खां, ऐं वाट ते गुलनि जीअं छटिजी अची पुॻो हो। दर्ज़ीअ सिबियो उन्हीअ खे धोबीअ खां गुम थी वियो, दर्ज़ीअ सिबियो उन्हीअ खे धोबीअ खां गुम थी वियो, कपिड़नि जे हू वॻे जीअं मटिजी अची पुॻो हो। वाह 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 वाह। पंहिंजे हथनि सां पहिरियां हुन पाण खे हो पोखियो, पंहिंजे हथनि सां पहिरियां हुन पाण खे हो पोखियो, ऐं पोइ पाण मां ई पटिजी अची पुॻो हो। ميري لباس اندران هو پاڻ کي ڇنڊيندو. ميري لباس اندران هو پاڻ کي ڇنڊيندو. محبوب جي مٽيء مان لٽجي اچي پڳو هو. پهرين ته وڌندو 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 پئي آيو مون ڏانهن. پهرين ته وڌندو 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 ٿي آيو مون ڏانهن. پوء نيٺ گهٽجي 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 اچي پڳو هو. پهريان ته وڌندو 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 ٿي آيو مون ڏانهن. پهريان ته وڌندو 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 ٿي آيو مون ڏانهن. پوء نيٺ گهٽجي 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 اچي پڳو هو. طوفان ۾ پکيء جيئن سٽجي اچي پڳو هو. مشڪل گهڙيء جيان هو ڪٽجي اچي پڳو هو. واه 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 تمام خوبصورت. نظم آهي چي گويرا. وڻن کان وڏو ٿي بدن مان بدلجي. وڻن کان وڏو ٿي بدن مان بدلجي ذري مان ٿي ظاهر وطن ٿي پئين تون. پکيء جي جنم مان لنگهي پوء ٻيهر بغاوت جي اوچن وڻن مان ڦٽي پئين. صفا ٿورڙو ٿي گهڻن مان ڦٽي پئين. اچين ٿو ته اهڙي غصي ۾ اچين ٿو، ڇڄي نيٺ عضوا اڏامڻ لڳن ٿا. اچين ٿو ته اهڙي غصي ۾ اچين ٿو، ڇڄي نيٺ عضوا اڏامڻ لڳن ٿا. ڏسڻ ۾ اڪيلو هئين رات ساري. ڏسڻ ۾ اڪيلو هئين رات ساري، مگر ڏينهن جو ڏهه ڄڻن مان ڦٽي پئين، صفا ٿورڙو ٿي گهڻن مان ڦٽي پئين. ڪناري وٽان سج ڦاڙي ڇڏيو تو. ڪناري وٽان سج ڦاڙي ڇڏيو تو، سلي ۾ سمهي ٻج ڦاڙي ڇڏيو تو. ۽ گوريلا خيمن اندر خواب جاڳيا. ۽ گوريلا خيمن اندر خواب جاڳيا. جبل تي تون جيتن جڻن مان ڦٽي پئين، صفا ٿورڙو ٿي گهڻن مان ڦٽي پئين. هئين عشق جي استعاري جيان تون. هئين عشق جي استعاري جيان تون ۽ ڪيوبا ۾ وڄندڙ نغاري جيان تون، جتي گولين جي رڳو گونج گونجي، جتي گولين جي رڳو گونج گونجي، اتي ماٺ جي تون مڻن مان ڦٽي پئين، صفا ٿورڙو ٿي گهڻن مان ڦٽي پئين. اکر کي اکيلي نئون لفظ ٺاهيو. اکر کي اکيلي نئون لفظ ٺاهيو، لڏي تنهنجي لشڪر قلعي ڏانهن ڪاهيو. ڪٿي هي قلعو قافلي کان وڏو هين. ڪٿي هي قلعو قافلي کان وڏو هين، ڪٿي ڪيچ بڻجي ڪڻن مان ڦٽي پئين، صفا ٿورڙو ٿي گهڻن مان ڦٽي پئين. وري واٽ تي شل پوي تنهنجو پيرو. وري واٽ تي شل پوي تنهنجو پيرو، جو آباد ٿي پئي سڃي دل جو ديرو. کٻي اک جي کٻي اک جي هر اشاري مان اڀري، انڌي ڌنڌ ۾ پوء ڌڻن مان ڦٽي پئين، صفا ٿورڙو ٿي گهڻن مان ڦٽي پئين، صفا ٿورڙو ٿي گهڻن مان ڦٽي پئين. خالد راڄپر کي گذارش آهي جيڪو اسان جو سنڌي ٻولي جو تمام خوبصورت نوجوان شاعر آهي اهو اچي ۽ پنهنجي خوبصورت شاعري اوهان کي اچي ٻڌائي. غزل آهي ته اظهار ڪر، انڪار ڪر، جيڪو به ڪر، پٿر هڻي سنگسار ڪر، جيڪو به ڪر. واه خالد واه. اظهار ڪر، انڪار ڪر، جيڪو به ڪر، پٿر هڻي سنگسار ڪر، جيڪو به ڪر، ڪو اک لڳيء جو داد ڪر فرياد ٻڌ. ڪو اک لڳيء جو داد ڪر فرياد ٻڌ، يا لڙڪ تي ويچار ڪر جيڪو به ڪر. ڪو اک لڳيء جو داد ڪر فرياد ٻڌ، يا لڙڪ تي ويچار ڪر جيڪو به ڪر. ۽ اڄ رات ڏي جيڪو به ڏي رتبو ته ڏي. اڄ رات ڏي جيڪو به ڏي رتبو ته ڏي. پينار ڪر ڏاتار ڪر جيڪو به ڪر. واه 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 واه. اڄ رات ڏي جيڪو به ڏي رتبو ته ڏي. پينار ڪر ڏاتار ڪر جيڪو به ڪر. ۽ ڪر فيصلو تون آخري فتويٰ ته ڏي. ڪر فيصلو تون آخري فتويٰ ته ڏي. دل ڌار ڪر يا پيار ڪر جيڪو به ڪر. ڪر فيصلو تون آخري فتويٰ ته ڏي. دل ڌار ڪر. يا پيار ڪر جيڪو به ڪر. لهرون کپن، ڪو رڻ کپي، رستو کپي. لهرون کپن، ڪو رڻ کپي، رستو کپي. ڪر ڄام يا ميهار ڪر جيڪو به ڪر. واه خالد واه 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 سٺو آ. لهرون کپن، ڪو رڻ کپي، رستو کپي. ڪر ڄام يا ميهار ڪر جيڪو به ڪر. هر گهاء جو ٿي پاڻ يا مون کي ڀلا. هر گهاء جو ٿي پاڻ يا مون کي ڀلا. ڪنهن درد جو ڪلتار ڪر جيڪو به ڪر. اظهار ڪر انڪار ڪر جيڪو به ڪر. فراق هاليپوٽي صاحب کي گذارش آهي ته اچن. مون کان پاڻ پلڻ کان پهرين مون ۾ ٿوري ننڊ ڪرين ها. مون ۾ جيڪي خواب کوٽيا اٿئي تن مان ٿورا ڪوس ڀرين ها. مون کان پاڻ پلڻ کان پهرين مون ۾ ٿوري ننڊ ڪرين ها. مون ۾ جيڪي خواب کوٽيا اٿئي تن مان ٿورا ڪوس ڀرين ها. ڪو نه دڌڙا اڏري مون ۾، پر نه ڪڏهن ڇنڊڪار ڪيئي. ڪو نه دڌڙا اڏري مون ۾، پر نه ڪڏهن ڇنڊڪار ڪيئي. گيت ڪچي جو ٻيلو ٿي آ، پر نه دريا جي آر ڪيئي. گيت ڪچي جو ٻيلو ٿي آ، پر نه دريا جي آر ڪيئي. هاڻ ته هڪڙو دوزخ آهيان، جنهن کي ڪا به دري ئي ناهي. هاڻ ته هڪڙو دوزخ آهيان، جنهن کي ڪا به دري ئي ناهي. آئون ته ٻرڻ ٿو تو ۾ چاهيان، تو ۾ برف ڳري ئي ناهي. منهنجا ويا سڀ بکيا اڏڙي، تو وٽ سوئي سڳو ئي ناهي. منهنجا ويا سڀ بکيا اڏڙي، تو وٽ سوئي سڳو ئي ناهي. آئون ٿو اوڍي عشق گهمان جو، مون وٽ ٻيو ڪو وڳو ئي ناهي. واه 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 واه. واه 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 تمام خوبصورت. منهنجا ويا سڀ بکيا اڏڙي، تو وٽ سوئي سڳو ئي ناهي. آئون ٿو اوڍي عشق گهمان جو، مون وٽ ٻيو ڪو وڳو ئي ناهي. مون کي مڃٺ جو وڻ بنائي، منهنجي ڇانو ڇڏي ڇو وئين. مون کي مڃٺ جو وڻ بنائي، منهنجي ڇانو ڇڏي ڇو وئين. توکي سارا رنگ سڃاڻن، مون مان پاڻ لڏي ڇو وئين؟ مان وس سون ڪچي جيئن جانا. مان وس سون ڪچي جيئن جانا، گهاڙوء جيئن گهڙڻ کان پهرين مون ۾ ٿوري ننڊ ڪرين ها، مون کان پاڻ پلڻ کان پهرين مون ۾ ٿوري ننڊ ڪرين ها. مهرباني. ماڻڪ ملاح کي گذارش آهي ته هو اسٽيج تي اچي ۽ پنهنجي شاعري پيش ڪري. ۽ ماڻڪ ملاح کان پوء اسان وسيم سومري کي ٻڌنداسين. منهنجي گهر جي تار جا ڪپڙا جهڪ کڻي وئي پيار جا ڪپڙا سوريء تان جلاد پي لاٿا قومن جي ڪردار جا ڪپڙا. گيت آهي هڪڙو. ڇمرڙي جي ڇٽ ڪيا ٿئي سڪا ساوا پٽڙي جاني گهيڙ نهاريان گهٽ ٿي تولئي جيء هڻي ٿو جهٽڙي جاني ڇمرڙي جي ڇٽ. تو ته چيو هو راندين مند جان وهيء ۾ وندرايون ٿينديون. تو ته چيو هو راندين مد جان وهيء ۾ وندرايون ٿينديون، توسان مومل لائون ٿينديون خوش ٻنهي جون آيون ٿينديون، هاڻي قولن کي ڇا سمجهان قول هئا يا زٽ ڙي جاني، ڇمر ڙي جي ڇٽ. تون ته چوين ٿو چري ٿي آهين مون ۾ ڪهڙي ڳالهه ڏٺي ٿئي. تون ته چوين ٿو چري ٿي آهين مون ۾ ڪهڙي ڳالهه ڏٺي ٿئي، آئون چوان ٿي او بي قدرا ڳوڙهن جي ڪٺمال ڏٺي ٿئي. چري کري ڀي مون کي ڪيو آ تنهنجي چاهه جي چٽڙي جاني ڇمرڙي جي ڇٽ. ڪارونجهر جي ڪور آ پاتو مورن جي مستيء جو سرمون. ڪارونجهر جي ڪور آ پاتو مورن جي مستيء جو سرمون. منهنجي اوجاڳن آ پاتو ٽيڙن ۽ ڪتيء جو سرمون. توريء اڀي آئون اڱڻ ۾ خالي توريء کٽڙي جاني ڇمرڙي جي ڇٽ. ڳوٺ جي ٻاهران کيت ڪانگڙ ۾ ٻڪريون ڇوڙي ملندا هئاسين. گوڌوء جي دڪان تي گڏجي چنبيون جوڙي هلندا هئاسين. هاڻ وهيء لئه وار نه اهڙو، هاڻ نه اهي هٽڙي جاني ڇمرڙي جي ڇٽ. وڻ ٽڻ واٽن، لوڙهن لانڍين پاڇن کان به ڇرڪي اچجان. وڻ ٽڻ واٽن، لوڙهن لانڍين پاڇن کان به ڇرڪي اچجان. مامن، چاچن، سڳن، سوٽن، ماساتن کان ڇرڪي اچجان. تنهنجي پنهنجي کلڻ جا، پنهنجي ملڻ جا ماڻهن کي ٿئي ڦٽڙي جاني ڇمرڙي جي ڇٽ. واه سائين واه. تون ٿو چاهين گڏجي ويهون پکن ۾ پنهوار جو ڏسندا. تون ٿو چاهين کيت ۾ ماڻڪ کيتن ۾ ڌنار جو ڏسندا. آئون ٿي چاهيان رشتي جي ڪر مائٽن کان ڪا کٽڙي جاني ڇمرڙي جي ڇٽ. سفر ڪلهوڙو ۽ ان کان پوء قوي علي صاحب کي اسان گذارش ڪنداسين ۽ واحد ڪانڌڙي صاحب کي. پنهنجي لب و لهجي جو تمام سهڻو شاعر سفر ڪلهوڙو. ٻي هڪڙي گذارش آهي ته امداد حسينيء جهڙو ۽ اسان جا ايوب کوسو، وسيم سومرو، روبينا ابڙو ۽ اسان جو ادل سومري جهڙا شاعر ويٺا آهن. اسان جا نوجوان لکاري آهن، جيڪي نوجوان شاعر آهن، سفر ڪلهوڙي صاحب کان پوء وسيم سومرو اسان اعلان ڪري چڪا هئاسين. شاگرد آهن. انهن کي به ضرور گذارش ڪندس ته انهن کي موقعو ڏنو وڃي ته اهي اچن ۽ ٿوري شاعري پڙهن توهان جي سامهون. غزل جو رديف آهي شيشا کڻي وٺان مان. گهايل نه پاڻ ڪر تون شيشا کڻي وٺان مان. ڌرتيء تي پير ڌر تون شيشا کڻي وٺان مان. واه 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 سٺو. لڙڪن جا آلا ليڪا سائين لڙڪن جا آلا ليڪا ڳل تي هي نار ڇا جا. لڙڪن جا آلا ليڪا ڳل تي هي نار ڇا جا. چهري کي ڪر نه تر تون شيشا کڻي وٺان مان. واه واه واه. آڌيء جو ڪاڪ سونهين آڌيء جو ڪاڪ سونهين ٻوٽن تي ماڪ سونهين آڌيء جو ڪاڪ سونهين ٻوٽن تي ماڪ سونهين مون سان هجين امر تون شيشا کڻي وٺان مان. واه واه سفر واه تمام سٺو. ڏاهر جي دل پياسي آئون اروڙ واسي ڏاهر جي دل پياسي آئون اروڙ واسي لاڏي اچين نظر تون شيشا کڻي وٺان مان. مون سان هلين پٿر تان يا تون گسين ڪڪر سان مون سان هلين پٿر تان يا تون گسين ڪڪر تان جهڙي وڃين سفر تون شيشا کڻي وٺان مان. شيشا عذاب ٿي ويا هٿ هٿ گلاب ٿي ويا. شيشا عذاب ٿي ويا هٿ هٿ گلاب ٿي ويا. اکيون نه ڌر پڌر تون شيشا کڻي وٺان مان. گهايل نه پاڻ ڪر تون شيشا کڻي وٺان مان. مهرباني سائين.